فإن كنت في شك مما أنزلنا إليك فاسأل الذين يقرؤون الكتاب من قبلك لقد جاءك الحق من ربك فلا تكونن من الممترين۔ نی اگاں تو شک ءِ تہا ئے چہ ہما چیزاں کہ ما تئی نیمگ ءَ دیم داتگ انت، گڑا جست بکن ہما مردماں کہ چہ تئیگ ءَ پیسری کتاباں وان انت۔ بے شک تئی گورا حق اتکگ چہ تئی پرورتگار ءِ نیمگ ءَ، نی تو ہچبر مہ بی چہ شک کنوکاں۔ اے خطاب یا و دراہیں انساناں بیگا ایں، یا نبی صلی اللہ علیہ وسلم ءِ سبب ءَ امت ءَ ہمے تعلیم دیگ بیگا ایں، پرچا کہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ وحی ءِ بابت ءَ ہچ شک و شبہ بیت نہ کن۔ چہ ہمایاں کہ کتاب واننت جست کنگ ءِ معنی ہمش انت کہ قرآن ءِ بابت ءَ چہ آئی ءِ پیسریگیں آزمانی کتابانی زانوک و وانوکاں جست کنگ بہ بی، پرچا کہ آیانی تہا ایشی نشانی و گڈی پیغمبر ءِ صفت بیان انت۔ بچار سورۃ الاعراف آیات 156 ءَ اشی ءِ تہا۔ فائدہ، تری اے خطاب پہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ بہ بی، پدا ہوں ادا اشکال پیداگ نہ بیت، پرچا کہ ادا شرط ہمش انت کہ اگاں تو شک ءِ تہا ئے، گڑا جست بکن۔ نی اے الم نہ انت کہ مشروط بزاں جتگیں شرط واقع بہ بی، بلکیں آئی ءِ امکان ہم نیست انت، پرچا کہ شرط نے کہ مشروط ءِ واقع بیگ ءِ سرا دلالت کن و نا کہ آئی ءِ بیگ ءِ امکان ءِ سرا۔ احکام اہل الذمہ لامام ابن القیم، تاکدیم 12۔